اوست کمک ءِ دزبندی۔ رمس 3/6/2021، جاگہ اوست دمگی کمیٹی گوادر۔ زینب ہدابخش کہ ہالانی ردا آئی ءِ لوگ واجہ ءَ چہ کوہ ءِ سرا دور داتگ ءُ ٹپیگ بوتگ ءُ اے وہدی کراچی ءِ ٹراما سنٹر اسپتال ءَ بے ہوش انت ءُ جاور ئے سک نگیگ انت ءُ زینب ءِ کہول ءَ گوں بلوچ راج ءَ کمک ءِ دزبندی کتگ ءُ اوست گوادر کمیٹی ءِ باسک جواد رفیق ءُ جاسم بلوچ ءِ ہمراہی ءَ ٹراما سنٹر ءَ شتگ انت ءُ نادراہ ءِ سرجمیں حال احوال گپتگ ءُ زینب ءِ کماش ءَ گوں اوست ءُ ایندگہ استومنداں کمک ءِ دزبندی کتگ کہ پہ وتی چک ءِ علاج ءَ کمک ءُ ہمراہداری بکن انت ءُ ما یک گریب ءُ تنگدستیں مردمے آں۔ بیائے ما شما گوشداریں ادا زینب ءِ کماش ءِ گپاں۔ آدگہ مردماں باز باز مہربانی انت۔ مارا کمو کمک لوٹی انت۔ میر حمل ءَ، میر ہر میر بھی ہمارا کمو کمک لوٹی انت۔ ما غریب مردم ءُ مید مردم ءُ ماہیگیر ءُ غریب ءُ مئے مردم کہ انچو جتا کہ آ زندہ ءُ وتی مابی، بلے اللہ آئی جان بچائینتا۔ اللہ ءِ رحم کت، اللہ ءِ زندگی اللہ ءَ داتا، مارا محنت ءَ، اللہ ءِ لاکھ لاکھ شکر ہے۔ اللہ شما میر حمل ءَ تو مارا مدد دینا۔ من گپ مجن۔ تو گپ مجن۔ من گپ جنن۔ واجو والا مارا کم مدد دیے۔ مہربانی بھی۔ ما یکدم ادا پریشان ایں۔ ما یکدم ادا۔ دیمترا جواد رفیق ءَ اے کیس ءِ سرجمیں حال احوال اوست کمیٹی گوادر ءِ دیما ایر کتگ انت ءُ ڈاکٹرانی سوج ءُ مرکزی کابینہ ءِ شور ءُ سلاہاں پد ہمے پیسلہ کنگ بوتگ کہ زینب چہ ٹراما سنٹر ءَ کشگ ءُ دگہ پرائیوٹ اسپتالے ءَ داخل کنگ بہ بیت ءُ پمشکا ٹراما سنٹر ءَ سمری دست گرگ بیتگ انت ءُ ڈاؤ اسپتال ءِ میڈیکل کنسلٹنٹانی مشورہ ءَ پد اے گپ دیما آرگ بوتگ کہ اے وہدی آئی سی یو ءِ اسپتال یونٹ ءَ ہالیگیں جاگہ نیست ءُ باندا زینب ہدابخش ڈائیو اسپتال ءَ ایڈمٹ کنگ بیت ءُ اوست ءُ اے دگہ گوادر ءُ اوست ءُ اے درگت ءَ گوادر ریل اسٹیٹ ءِ کارمستر واجہ شے مختار ءُ امداد اتحاد سربراہ خداداد واجو ءِ منت واراں کہ آہاں اے کہول ءِ جوانیں وڑے ءَ ہمراہداری کتگ ءُ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کمک کارمستر واجہ محمد جان دشتی صاحب ءَ گوں اے کیس ءِ سوڑگ ءَ ءُ دیما برگ ءَ ہر وڑیں سدکی ءُ ہمراہداری کنگ ءِ گوشتگ ءُ سکین داتگ۔ ما شما کل سرپدیں کہ پرائیوٹ اسپتال ءِ یک روچے ہرچ ءُ درچ 40 ءَ بگر تاں 50 ہزار بیت انت ءُ اوست وتی وس ءُ واک ءَ شمئے کوپگانی ہمراہی ءَ اے نگیگیں جاوراں زینب ہدابخش ءِ کہول ءِ ہمراہ انت ءُ ما ءُ شمئے کمکانی رہچاریں۔ بیائے ما ءُ شما اے کہول ءِ سکیانی وہدا ہمراہ بیں ءُ ہمکوپگ بیں۔ جہد پہ ہرکسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان، شنگکار اوست میڈیا کمیٹی۔ ءُ ہرچ انسان دوستیں مہلوکے اگاں کمک کنگ لوٹیت تو جہل ءَ داتگیں اوست ءِ جہگیرانی نمبراں شما حال احوال بکن ات کہ شمئے کمک بطور امانت بے وس ءُ لاچاراں سر کنگ بنت۔